عبدالرؤف خان کوں گانا پویندے پئے ہیں پہلے روزے دی مبارکی اچ۔ ماشاءاللہ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ماشاءاللہ ویور، اتھاں ماشاءاللہ انہیں کول افطاری ہے پئی، چاول ہن، دہی بھلے ہن، تے جام شیریں ہن، پکوڑے ہن، کھجور ہے، تے السلام علیکم، میں زین خان بلوچ، تساں ہمارا یوٹیوب چینل تے بلوچ ولاگ۔ امید کرنا سارے بس دوست ٹھیک ہوسن، اللہ دا کرم تے فضل نال اڄ دا ولاگ کرنا سٹارٹ۔ جئیں بھائی میرا یوٹیوب چینل سبسکرائب کائنی کیتا، سبسکرائب کر گھنو تے اڄ دا مزیدار جیہاں ولاگ کرنا ہے سٹارٹ۔ تے ویور، اڄ ٻہوں ہی خوشی دی ڳالھ ہے، میرے واسطے نہیں، رؤف خان واسطے۔ تے کندھ چھوٹی ہے، میکوں ٻاہوݨا پوسی۔ اڄ رؤف خان واسطے ٻہوں ہی خوشی دی ڳالھ ہے۔ تے کیا ناں ہے، ماشاءاللہ ویور، تساں یقین نہ کریسو۔ کتنی عمر ہے تیری؟ پہلی 6 سال ہے نا؟ 7 سال ہے۔ 7 سال ہے۔ تے ویور، اینی عمر وچ 7 سال، تے اڄ ایں پہلا روزہ رکھے بغیر کھادے پیتے، چرخو روزہ نا، پورا اڄ روزہ میرے نال رکھیسی۔ تے کیا ناں ہے، ہاں سݨا رفی، تیکوں کیویں محسوس تھیندا پئے روزہ رکھ کے؟ بھکھ تھی لڳدی پئی ہے کائنا، کیا تیرے کیویں تیکوں روزہ ویندا پئے تیرا؟ بھکھ کائنی لڳدی پئی، روزہ وی صحیح ویندا پئے۔ روزہ وی صحیح ویندا پئے، ٹھیک۔ تے پیاس لڳی پئی؟ تے پیاس لڳی پئی ہے؟ پیاس کائنی لڳی پئی۔ اچھا، تے کیا ناں ہے، وت ٻئے روزہ رکھسیں یا اڄ رکھی روزہ؟ ٻئے جمعے تے جمعے رکھساں۔ جمعے تے جمعے رکھساں۔ تے ماشاءاللہ ویور، کیا ناں ہے، رؤف خان اڄ روزہ رکھی پئے فائنلی۔ تے اینی حالت ݙیکھو کیویں بݨی پئی ہے حالت۔ تے کیا ناں ہے، پریشان نہ تھی، روزہ کھل ویسی۔ ٹھیک۔ ہیں؟ تے کیا ناں ہے ویور، انہیں واسطے کیا ناں ہے، میں ولاگ تاں نہ بݨا سڳاں، جو کوئی مصروفیات ہن، تے انہیں واسطے ہار وی گھن آئے ہیں، اینکوں ہار پویسوں اڄ۔ تے کیا ناں ہے، خاص افطاری دا وی نظام کریسوں انہاں۔ تے ماشاءاللہ پہلا روزہ رکھیسی، ٻہوں ہی خوشی تھئی ہے۔ تے ٹھیک ہے ویور۔ اچھا ویور، ولا کیا ناں نا، ملسوں افطاری ویلے، ٹھیک ہے؟ افطاری کولو تھوڑا جیہاں پہلے ملسوں تہاݙے کول، ٹھیک ہے؟ فائنلی ویور، کیا ناں، روزہ کھلݨ چ 2-3 منٹ رہ ڳئن تے رؤف خان ٻہوں ہی برداشت کیتی ہے۔ تے اتھاں ہݨ ݙیکھو، رؤف خان ماشاءاللہ دعا منگدا پئے۔ اتھاں ماشاءاللہ انہیں کول افطاری ہے پئی، چاول ہن، دہی بھلے ہن، تے جام شیریں ہن، پکوڑے ہن، کھجور ہے۔ تے ماشاءاللہ کیا ناں ہے، ہاں رؤف، کیویں تیکوں لڳدا پئے روزہ اڄ رکھ کے؟ ٹھیک۔ ٻہوں چنڳا لڳدا پئے؟ ہاں۔ ماشاءاللہ۔ تے ویور، کیا ناں ہے، اے ہی نہیں نا گانا، ہار تاں نہ ملا ہئی۔ ابو آکھیا ہئی ہار میں گھن آیا، لیکن اے گانا ہئی، ہار کائنا ہئی۔ تے ہݨ میں اینکوں پوینا۔ تے ویور، ہݨ رؤف خان کوں گانا پویندے پئے ہیں پہلے روزے دی مبارکی اچ۔ ماشاءاللہ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ماشاءاللہ ویور۔ تے کیا ناں ہے، رؤف خان آکھے میری اے تے تسبیح وی ہے، اے گفٹ ݙیندا پیاں۔ تے رؤف خان آکھے میری ویڈیو نہ بݨاؤ، جیڑھے ویلے میں کھاواں، میکوں شرم آندی ہے، ایں نہیں آندی اینکوں شرم۔ تے چلو، اے ویڈیو نہ بݨیسوں تیری۔ تے ہݨ اینکوں انعام ݙیندے پئے ہیں ویور۔ ہیں؟ تے ویور، اینکوں انعام ݙیندے پئے ہیں، ہاں رؤف، تیرا اڄ انعام۔ ٹھیک ہے؟ تے ویور، کیا ناں ہے، بس ہݨ روزہ کھلیندے پئے ہیں تے افطاری دے بعد ملسوں تے رؤف دے کیویں وت او ہن پئے۔ انہیں بعد انہیں کولوں پچھسوں تیکوں اڄ افطاری دے بعد کیویں محسوس تھئے۔ ٹھیک ہے ویور۔ تے ویور، ہݨ کیا ناں، افطاری شفطاری کر کے ہݨ رؤف خان لیز کھاندا پئے۔ اے ݙیکھو، اساں لیز ہݨ کھاندے پئے اکٹھے۔ تے بس افطاری کر گھدی ہے۔ سݨا رؤف خان۔ ٹھیک۔ ٹھیک ہے۔ ہاں۔ افطاری کر گھدی ابھی۔ کل ہݨ روزہ رکھسیں؟ ہاں۔ کل نہ۔ ویور، اے ساکوں روز کیا ناں، افطاری کولو ادھا گھنٹہ پہلے تنگ کریندے، اساں آکھیا توں روزہ رکھ تیکوں پتہ لڳے۔ تے اڄ دا ولاگ اتھائیں ختم کریں تے اڳلے ولاگ ہی ملسوں۔ حال تک جئیں بھائی میرا یوٹیوب چینل سبسکرائب کائنی کیتا، سبسکرائب کر گھنو۔ تے اللہ حافظ، بائے بائے۔